زخم سیوݨ دے نئیں، اساں جیوݨ دے نئیں، تیݙے تھیوݨ دے نئیں، کیا کروں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، شامی ٹی وی دے نال میں ہاں تہاݙا ہوسٹ احتشام سعید تے تساں ݙیہدے پئے وے چینل شامی ٹی وی۔ جی دوستو، اڄ عید دا ݙوجھا ݙیہاڑ ہے تے ساݙے کولوں بیٹھک پروگرام ہے تے ساݙے نال موجود ہن سرائیکی دے ٻہوں ہی مشہور و معروف سنگر جناب شہزاد کاشی صاحب ہوݨی۔ اڄ انہاں نال گپ شپ کریندے ہیں، انہاں the interview گھندے ہیں تے نال انہاں دے گانے وی سݨسوں۔ تے اگر تساں ساݙے چینل تے نویں ہی وے تاں چینل کوں سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن کوں ضرور پریس کر گھنو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک ضرور پہنچے۔ جی دوستو، ڄلدے ہیں شہزاد کاشی کولوں انٹرویو گھندے ہیں تے تساں ساݙے نال نال رہوݨے، ونڄݨا کݙاہیں نہیں۔ جی ہاں دوستو، اساں ہݨ پہنچ ڳئے ہیں، ڄلدے ہیں انہاں کوں ملدے ہیں۔ السلام علیکم سر۔ اے ساݙے نال موجود ہن سنگر شہزاد کاشی صاحب ہوݨی تے انہاں دے نال موجود ہن استاد الشعراء جناب دانش صاحب ہوݨی تے انہاں دے نال سنگر ہن واصف صاحب ہوݨی وی ساݙے نال موجود ہن اتھاں، سنگر مشتاق واصف صاحب ہوݨی۔ اچھا سر، تساں خیر خیریت نال پہنچ ڳئے بھائی جان؟ جی الحمدللہ، اللہ پاک دا احسان۔ سفر ٹھیک تھیا؟ الحمدللہ، بہترین سر۔ اللہ کرم کرے، ٻہوں گپ شپ لیندے ہیں۔ جی سر۔ جی دوستو، تے اساں ہݨ شہزاد کاشف بھائی ہوݨی نال انٹرویو دا سلسلہ سٹارٹ کریندے ہیں۔ سارے کولوں پہلے کاشف بھائی، اساں تہاکوں عید الاضحیٰ دی مبارکباد ݙیسوں۔ خیر مبارک جناب، اور اساݙی طرفوں تہاکوں عید الاضحیٰ دی ڈھیر ساری مبارکباد تھی ڳئی۔ خیر مبارک سائیں۔ سائیں، تساں ساکوں اے ݙسیسو، تساں ایں سنگنگ والی فیلڈ وچ کݙݨ کولوں آئے ہوئے؟ جی، جہاں تک تہاݙا اے سوال ہے احتشام بھائی، سنگنگ والی فیلڈ، جی جی۔ تاں اے تقریباً ہی میکوں 13 توں 15 سال تھی ڳئے۔ سکول ٹائم دے وچ ہی، یعنی کہ جیویں اساݙے جی جی۔ او سٹوڈنٹ دوست ہن اساݙے، کلاس فیلو ہن۔ جی جی۔ تے انہاں دی خواہش دے اتے میں ڈیسک وڄا وڄا کے مطلب کہ اپݨا جی جی شوق پورا کرنا ہمی۔ سٹارٹنگ میری اتھوں۔ تے سائیں، جیویں تساں کہ سکول کولوں تساں سنگنگ شروع کیتی، تے کتنا پڑھے ہوئے ہو تساں؟ میں سائیں الحمدللہ میٹرک کیتی ہے۔ اچھا، میٹرک کیتی ہے۔ تے میٹرک توں بعد تساں ولا پڑھائی کیوں چھوڑ ݙتی تے پراپر ایں فیلڈ دے وچ آوݨ دی وجوہات کیا ہئی؟ جی، وجوہات اے ہے کہ ڳالھ ہے سکول میرا جیڑھے میٹرک کلیئر تھی ہے، اس توں بعد والد صاحب ہݨ ایہا ڳالھ کیتی ہے کہ تساں کوئی کاروبار کر گھنسو۔ جی جی۔ تاں اگر اڳتے تساں پڑھݨا چاہندے وے تاں کوئی ایشو کائنی، تساں پڑھو۔ جی۔ لیکن سچ پچھو تاں اساں میٹرک ہی ٻہوں پریشانی وچ کیتی ہے۔ زیادہ دلچسپی کونا ہئی سکول دے وچ۔ الحمدللہ انٹیلیجنٹ ہاں وی۔ جی جی۔ مطلب کہ سکول وچ وی نہیں، انٹیلیجنٹ ہوݨ دا اے مطلب کائنی کہ تساں اوں فیلڈ دے وچ ایہو کرو، تہاکوں دلچسپی ہو، ضروری نہیں ہک فیلڈ دے وچ انسان کوں دلچسپی سٹارٹ کولوں ہوندی ہے۔ دلچسپی زیادہ میکوں سنگنگ نال ہئی اور پڑھائی نال کائنی ہئی۔ بس میٹرک جݙݨ کیتی، میں والد صاحب کوں خود وی منع کر ݙتی، ول والد صاحب وی رضامند تھی ڳئے ہن۔ انہاں نے فرمایا ٹھیک ہے، اگر میٹرک کر گھدی ہے، اڳتے بیٹا اگر تساں نہیں تعلیم حاصل کرݨی تاں تہاݙی اپݨی مرضی ہے۔ پچھے پراپر تو پوری سائیڈ ہی چینج کر۔ جی جی، بالکل۔ اوں توں بعد ولا میں روزی دے سلسلے دے وچ جی جی، بالکل، ظاہر ہے۔ کراچی چلا ڳیا ہاں میں۔ اچھا۔ وت اتھاں میں ڈرائیوری سکھا ہاں میں۔ تے الحمدللہ ہݨ میں ایز اے HTV driver وی ہاں۔ اچھا۔ جی، ٹریلر ڈرائیور ہاں۔ ایں ٹائم میں کراچی دے وچ ڈیوٹی کرنا، 12 میلہ ڈمپر چلانا۔ اچھا۔ اور اوندے نال نال میں اپݨا شوق وی رکھی ودا۔ اچھا، اے شوق جیڑھے چھٹی تے آندے وے اوں ویلے یا پراپر اگر تو پروگرام ہوئے؟ آواں تاں وی، لیکن الحمدللہ کراچی دے وچ وی ہݨ اتنا دوست ہن اپݨے چاوݨ والے جیڑھے ہن۔ کراچی دے وچ میں ترے چار انٹرنیشنل پروگرام کیتے نے، مطلب کراچی پروگرام؟ مطلب کراچی دے لیول they وچ اگر میرا کدی فنکشن تھا، ترے فنکشن میرے تھے۔ اور اتھاں چنڳی ہائی کوالٹی دا میکوں پروٹوکول ملے۔ اچھا۔ تے سائیں، تساں جیڑھا نا ایں فیلڈ دے وچ کیوں آئے؟ مطلب اے کوئی وجہ ہوندی ایں فیلڈ دے وچ آوݨ دی، کوئی تہاکوں اے جیہے ݙکھ ہن؟ بہت خوبصورت سوال تساں کیتے۔ ایں چیز دے وچ سب توں پہلی ڳالھ کہ میرا اے شوق ہے۔ اچھا۔ اور اے شوق میرا کدی ختم نہیں تھی سڳدا، مٹ نہیں سڳدا۔ جی جی، بالکل صحیح۔ اوں توں بعد کجھ میرا خاص دوست ہے، جنہاں دا میں ناں تاں نہیں گھن سڳدا۔ اچھا۔ تے اچھا، سپیشل انسان، اساں سمجھدے پئے۔ انہاں نے میکوں اے ریکویسٹ کیتی ہے کہ شہزاد، تساں جیڑھا نا اے سنگنگ دا کم لازمی کرو۔ اور بیک گراؤنڈ دا مطلب زیادہ جیڑھا نا بیک گراؤنڈ میرا اوہی ہے۔ اوں توں بعد جناب اساݙے اساتذہ کرام، اچھا۔ استاداں دے استاد جناب، جی، جی۔ سائیں سرکار رمضان دانش صاحب ہوݨی ساݙے نال موجود ہن پئے۔ جی، جی، سر۔ تے انہاں دا ہتھ بہت زیادہ میݙے پچھوں ہے، بچپن کولوں انہاں نے میکوں سنبھالے۔ اچھا۔ اور اڄ تک انہاں دی محبت، انہاں دی دعا، انہاں دا ہتھ میݙے سر دے اُتے ہے پیا۔ اچھا۔ تاں ایں وجہ کولوں کامیابی دی میکوں منزل نظر آندی پئی ہے۔ اور میرا جتنا وی قدم ݙوجھا، تریجھا، چوتھا، جیویں قدم میرا ویندا پیا کامیابی دی طرف، جی، جی۔ تاں او انہاں دا ہتھ وی ہے پیا۔ اوں توں بعد میݙے اپݨے، یعنی کہ سڳے ماموں ہن، جی، جی۔ جناب اساݙے نال ٻیٹھے ہن تے سنگر مشتاق واسع صاحب ہوݨی۔ اچھا۔ انہاں دی ترجیح، انہاں دی محبت، انہاں دا پیار، انہاں the proper جتنا خرچہ تھیندا پئے، جی، جی۔ اے انہاں دا وی ہتھ بہت زیادہ ہے پیا۔ اچھا۔ جی۔ تے سر ہوݨی جیویں تساں ݙسے تو قدم با قدم رہنمائی ݙیندے پئن۔ جی، بالکل۔ تے ایویں ہی کیا سر ہوݨی دے گیت تساں سٹارٹ جیڑھے کیتی سر ہوݨی دے گیت کولوں؟ جی، دانش صاحب ہوݨی دے گیت کولوں؟ دانش صاحب ہوݨی دے گیت اور ݙوہڑے، ماشاءاللہ، انہاں دی شاعری۔ ایویں ساݙے ݙیکھݨ والے کوں تھوڑا ݙسیسو کہ تساں سر ہوݨی دا پہلا کیڑھا گیت ہے جیڑھا تساں ڳایا ہے؟ جی، انہاں دا پہلا گیت ہے نیناں وسدا مینہ۔ اچھا۔ سائیں، جیویں تساں آکھے رمضان دانش صاحب ہوݨی تہاݙے، او تاں ہک شعراء ہن نا، انہیں تاں شاعری لحاظ تساں سݨسو نا، شعراء ہر جگہ تے موجود ہن، ماشاءاللہ۔ جی، بالکل۔ ساݙے جیڑھے سرائیکستان دے لکھاری ہن، اساں انہاں کوں ہر دم دعائیں ݙیندے ہیں۔ جی، جی، بالکل۔ شعراء ہر جا تے ہن پئے۔ جی، جی۔ لیکن اساݙے استاد ایں طرفوں ہن کہ انہاں نے ساکوں اے رستہ ݙکھائے۔ اچھا۔ اور اساݙا ناں اجاگر علاقائی ڈسٹرکٹ لیول they اُتے، جی، جی۔ انہاں نے اجاگر کیتے۔ اچھا۔ اور مطلب کہ جتنا فنکشن ہوندے ہن، چھوٹے موٹے یا وݙے ہوندے ہن، چھوٹے ہوندے ہن، تاں دانش صاحب ہوݨی دا بہت زیادہ ہتھ ہوندا کہ جیڑھے میکوں اتھاں ونڄ کے پہنچیندے ہن اور اڳلے دوستاں کوں we handle کریندے ہن کہ ہک سیریس سنگر، ساݙا اپݨا ٻال سنگر شہزاد کاشی اور کوں سݨسو تاں مزہ آسی۔ تے جتھاں تساں سنگنگ دے واسطے ویندے وے، تو کیا تہاݙے نال رمضان دانش صاحب ہوݨی موجود ہوندن؟ جی بالکل موجود ہوندے ہن۔ اور ہݨ وی علاقائی فنکشن جتھاں وی ہوون تاں الحمدللہ اساں انہاں کوں منتاں نال گھن کے آندے ہیں۔ تے آندے تاں نہیں، بہرحال اساں انہاں دے اڳوں مطلب التماس کریندے ہیں، تے مطلب اے ساݙی محبت کوں نہیں ٹھکریندے۔ اچھا۔ تے سائیں، اے تاں شاعر ہن، تے سنگنگ دے وچ مطلب کہ کیڑھے سنگر ایہو جئے جنہیں تہاݙی رہنمائی کیتی ہو پراپر، کیونکہ ایندے وچ تہاکوں الاپ وغیرہ سکھاوݨے؟ استاد کرام جیڑھے اساݙے سنگنگ دے ݙو ہی ہن، احمد نواز چھینا صاحب اور انہاں توں بعد اساݙے استاد ہن سنگر ریاض قیصر صاحب۔ اچھا۔ جی۔ تے سائیں ساکوں تساں اے ݙسیسو کہ احمد نواز چھینا صاحب ہوݨی دے کولوں تساں کتنا عرصہ رہیا ہوئے اتھاں انہاں کولوں سکھیا؟ سائیں سکول ٹائم دے وچ والد صاحب ہوݨی کوں ݙسے بغیر، اچھا۔ اپݨی فیملی کوں ݙسے بغیر، اچھا۔ اساݙے دوست ہن صدام گرمانی صاحب ہوݨی۔ اچھا۔ او تے میں، اساں ہک اپݨی آپس وچ مشورہ کیتا ہا۔ اچھا۔ اور اتھوں اساں لاڑ شو تھی ڳئے سے، سرائیکی دے وچ تاں اساں بھڄ ڳئے سے۔ اچھا، اچھا۔ جی، جی۔ اچھا۔ بھڄ ڳئے سے، اساں استاد صاحب ہوݨی کولوں ونڄ کے اے ریکویسٹ کیتی۔ اچھا۔ پہنچیا سے اتھاں کہ اساں تہاݙے کولوں اے سکھݨا ہے، اساں اے ہنر گھنݨا چاہندے ہیں۔ اچھا۔ تاں تقریباً اساں اتھاں ہک مہینہ کولوں زیادہ لائے، جتھاں سا رے گا ما استاد صاحب ہوݨی ݙسیا ساکوں۔ اچھا۔ تے انہاں جیڑھا تہاکوں سکھایا ہے، تساں اوندے اُتے کتنا مطمئن ہاوے؟ تے تہاݙی کیا وجوہات ہن، تساں انہاں کوں چھوڑ کے ہک ݙوجھے سنگر کوں اپݨا استاد بݨایا؟ کوئی ایشوز وغیرہ ہن یا اونویں ہی تساں؟ ایشو ہن، ایشو ہن، نہیں تے استاد صاحب کوں نہ چھوڑݨا۔ صدام گرمانی اساݙا بھرا ہے۔ اچھا۔ اور ماشاءاللہ ایں ٹائم ٻاہر ملک رہندے پئن۔ اچھا۔ تے انہاں دا وی پچھوں ایشو ہے۔ اچھا۔ اور میݙا ایشو ہے کہ والد صاحب ہوݨی مطلب اتھاں ٻہوں ناراض تھی ڳئے ہن۔ اچھا۔ ایں فیلڈ وچ والد صاحب ہوݨی بالکل مطمئن کائنا ہن اور نہ ہی راضی ہن۔ تاں ول میں ایہو ہی بہتر سوچے کہ اگر اتھوں کولوں واپس آویساں، والد صاحب ہوݨی دے اکھاں دے سامݨے وی کھڑا رہساں۔ جی، جی۔ اور اساݙے ٻہوں مشہور و معروف حاجی ریاض قیصر صاحب، جی، جی۔ ماشاءاللہ، اللہ انہاں دی زندگی رکھے۔ آمین۔ تے او ٻہوں مشہور سنگر ہن اور خان صاحب ہن۔ جی، جی۔ تاں ول او بالکل میݙے پڑوسی ہن۔ اچھا۔ بالکل گھر دے نال گھر ہے۔ اچھا۔ تے ول میں اوہی اچھا سمجھے کہ انہاں کولوں میں ترجیح گھندا رہ ونڄاں اور میݙے استاد ہوئے۔ جی، جی سر، بالکل ہی ماء پیو ٻالیں دا بہتری واسطے ایہو کریندن۔ انہاں کوں اوں ٹائم تہاݙے پیرنٹس کوں اے نہ او چاہندے ہوسن کہ ٻال ایں عمر دے وچ پردیس ونڄے۔ اتھاں پردیس دے وچ کافی سارے مشکلات وغیرہ، ایں وجہ توں تساں ہݨ ماشاءاللہ سائیں، اے تہاݙا ٻہوں ہی اچھا اقدام ہے کہ تساں واپس آئے، انہاں دے نظراں دے سامݨے ولا اے کم کیتا۔ تے اساں اپݨے سوالات دے سلسلے کوں اڳتے ودھیندے ہوئے تہاݙے نال ہک ایہو جہے ٻہوں ہی دلچسپ سوالات وی کریندے ہیں۔ جی، جی۔ تے سائیں، تساں شادی شدہ ہی وے؟ نہیں، شادی شدہ کائنی۔ اچھا، شادی شدہ کائنی وے۔ جی۔ تے جیڑھے تساں سٹارٹ دے وچ آکھے جنہاں the back ground تے تہاݙے ہتھ ہے، کیا انہاں نال تہاݙا ارادہ ہے اڳتے شادی دا یا آفرز وغیرہ ٻیاں وی آئیاں پیاں ہوسن، ظاہر جی ڳالھ ہے؟ میݙا الحمدللہ رشتہ تھیا پئے۔ اچھا۔ جی، او ہک اساݙا فرینڈ ہے، دوست ہے۔ اچھا۔ اور اوندے نال مطلب ایں ٹاپک تے کݙہیں کوئی ڳالھ کائنی چھڑی۔ اچھا۔ انہاں دی ہک خواہش ہے۔ اچھا۔ کہ شہزاد، تہاݙی جیڑھی وائس ہے، جیڑھی تہاݙی ووکل ہے، اے ہک ٻہوں اچھی کوالٹی دی ہے۔ اچھا۔ لیکن میکوں تاں نہیں پتہ، میکوں تاں اپݨی آواز بالکل اچھی نہیں لڳدی۔ لیکن دوستاں دی مطلب کہ انہاں نے میکوں بار بار یعنی کہ ریکویسٹ کیتی ہے کہ میں تہاݙا ساتھ ݙیساں، تساں اے کم اگر کرݨا چاہندے ہو۔ سئیں، تہاݙی لو میرج ہے یا ارینج میرج ہے؟ میری ارینج میرج ہے۔ اچھا۔ جی جی۔ اور جݙݨ تھیسی، ارینج میرج تھیسی۔ اچھا، اچھا۔ لو میرج کیا ہے؟ اچھا۔ تے کوئی تہاکوں ایویں پیار دے وچ کوئی دھوکا شوکا ملیا ہووے یا پیار وغیرہ کیتا ہووے زندگی دا، اے وی ہک سبق ہوندے۔ ہاں، اے جیڑھی تساں جہاں تک ڳالھ گھن آئے وے، دھوکے والی، تاں اے تاں ہر انسان نال تھیندن، تہاکوں وی پتہ ہے۔ جی ہاں، جی ہاں، سئیں۔ بس ہک ہے دوست زندگی دا، سکول ٹائم دے وچ۔ اچھا۔ تے سئیں، اے محبت ہک جیڑھا نا، اے قدرتی ہے، ہک ہر انسان کوں تھیندی ہے۔ کیا تہاکوں وی زندگی وچ محبت تھئی ہے؟ جی بالکل، بہت خوبصورت تساں سوال کیتے۔ اچھا۔ واقعی میکوں سکول ٹائم دے وچ محبت تھئی۔ اچھا۔ تے سئیں، جیڑھی تہاکوں محبت تھئی ہے، او یک طرفہ ہئی یا ݙوہیں طرفہ ہئی؟ او ݙوہیں طرفہ ہئی محبت۔ اچھا۔ جی۔ تے او محبت تہاکوں ولا ملی وی ہے یا کائنی ملی؟ The end اوندا کیا تھئے؟ جہاں تک تہاݙا سوال ہے کہ ملی ہے یا نہیں ملی، او محبت ایں ہے کہ تساں پہلے ہک سوال کر چکے ہوئے کہ تساں شادی شدہ ہی ہو یا جی، جی، بالکل۔ تہاکوں میں ݙسایا کہ شادی شدہ میں کائنی۔ جی۔ اور اگر ملے ہا تاں میں شادی شدہ ہوواں۔ اچھا، مطلب شادی وی کر گھدی ہووے ہݨ تک۔ ہاں، لیکن او کجھ مجبوریاں ہن، کجھ رشتے دے مسئلے ہن، جنہاں دے وچ مطلب کہ پچھلی پارٹی، مطلب ساری جیڑھی میری دوست ہے، انہاں دی جیڑھی فیملی ہے، انہاں نہ منا۔ سر، بالکل، اساں اڄ ایہو جہے معاشرے نال تعلق رکھدے ہیں کہ اساں کوں ہک بندے کوں پورا خاندان پچھوں چا ݙیکھݨا پوندے، ہک رشتے دی وجہ توں پورے خاندان ترٹ ویندن۔ لیکن ایویں ہووݨا نہیں چاہیدا، ساکوں جیڑھا نا ایں چیز کوں ہووݨا نہیں چاہیدا۔ میں تاں ایہو سمجھدا، تساں ایں بارے کیا سمجھدے وے؟ بالکل، واقعی رشتے ترٹ ویندے رہندن کہ ہک ٻئے دے اتے فیملیاں ناراض تھی ویندیاں رہندن۔ جی، جی۔ تے اساں ڳئے ہاسے، ہک دفعہ نہیں، کوئی 10 دفعہ ڳئے ہاسے رشتے واسطے، نہیں کوئی ڳئے۔ اچھا۔ ہاں، انہاں نے صاف انکار کر ݙتا ہئی۔ اچھا۔ اور انہاں دے مطلب کہ میرا جیڑھا دوست ہے، انہاں دی ہک سسٹر ہے۔ اچھا۔ تے انہاں نے صرف ہاں کیتی وݙی۔ اچھا۔ باقیاں نے نہ کیتی۔ اچھا۔ وت انہاں the death جݙݨ تھی ڳئی، تاں اوندے بعد ولا اساں وی نہ سکے۔ اچھا، اچھا۔ جی۔ جݙاں دے تساں فیم حاصل کیتے، ماشاءاللہ، کافی مشہور تھی ڳئے وے، اوں توں بعد کیا تہاکوں چھوہریں دا کوئی شادی دا آفراں وغیرہ ہن یا جنہیں رابطہ کیتا ہووے شادی وغیرہ واسطے؟ جی بالکل۔ جݙݨ کہ میݙا ہک سانگ اپلوڈ تھیا ہا، زخم سیوݨ دے نی۔ اچھا۔ او الحمدللہ بہت زیادہ فیمس تھیا سانگ میݙا۔ اچھا۔ تے اوندے بعد میݙے کولوں کالز وغیرہ آئن، گرلز وغیرہ دا، اچھا۔ اور میسج وغیرہ وی آئن۔ اچھا۔ اور ڈائریکٹلی ݙو کالاں میݙو آئن، اچھا۔ کہ جنہاں کہ اساں تیکوں بہت پسند کریندے ہیں اور اساں اے چاہندے ہیں کہ تساں ساݙے زندگی دے ہم سفر بݨو۔ اچھا۔ لیکن میں انہاں کوں اے بالکل مختصر جواب ݙتے کہ تساں ساݙیاں اے جیڑھی فیملی دے رشتے ہن۔ جی، جی۔ اور اوں توں بعد میݙا ہک ہٹ کے کم ہے سنگنگ دا۔ جی، جی۔ تاں ایندے وچ بہت زیادہ رکاوٹ تھی سڳدی ہے۔ جی، جی۔ تاں برائے مہربانی تساں ایں سلسلے وچ کݙی وی میکوں کال نہ کرو۔ باقی تساں میݙے فین ہی وے۔ جی، جی۔ اساں تہاݙے نال محبتاں کریسوں، تساں کہیں قسمی تہاݙا کوئی مسئلہ ہووے تاں ݙسو۔ لیکن اے بالکل غلط ڳالھ ہے۔ انہاں کوں میں ٹھکرا ݙتا ہے۔ اچھا، تساں ہے کہ اساں اپݨی فیلڈ نال، جیڑھی فیلڈ ہے، اوندے وچ کوئی کمپرومائز نہیں کر سڳدے۔ جی، بالکل، بالکل۔ جی سئیں، اے ہݨ سوالیں دا سلسلہ تاں چلدا رہسی۔ جی، تساں ساکوں ہک گیت سݨیسو ساݙی پسند۔ جی، ضرور، بالکل۔ بسم اللہ سئیں۔ میݙے سانوݨ دا میݙا دل پیا تھیندا اوئے، اور ہتھ چما میݙا ہاں پیا تھیندا۔ او میݙے سانوݨ دا میݙا دل پیا تھیندا، میݙے سانوݨ دا میݙا ہاں پیا تھیندا۔ نہ کنگݨا تے آ ڳئی عاجزی، دوری تیری۔ میکوں کھا ڳئی عاجزی، دوری تیری، اور ہݨ نکلی اور ہݨ نکلی۔ میݙا کر کوئی دوا، میݙا ہاں پیا تھیندے۔ تیکوں یاد تاں ہوسی، او رل کے ٻاہوݨ، میݙا ٻانہہ نہ پڄݨا، تیݙا ٻانہہ چھڑواوݨ، میݙا ٻانہہ نہ پڄݨا، تیݙا ٻانہہ چھڑواوݨ۔ ݙے، ݙے دل وچ جا، میݙا ہاں پیا تھیندے۔ جی جناب، اساݙے جیڑھے اڄ دے گیسٹ ہن، انہاں دی پرزور فرمائش تے گیت، انہاں نے جیڑھی فرمائش کیتی ہے، اور جناب عدنان کشف صاحب اور اساݙے اڄ دے ہوسٹ جناب احتشام صاحب ہونی اور رمضان دانش صاحب ہونی وی تشریف گھن آئن۔ سب دوستاں دی ہک فرمائش ہے تے میں توجہ چاہساں اور سٹارٹ کراں۔ بسم اللہ سائیں۔ لتھی سک نئیں اڄاں غریباں دی۔ واہ، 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 واہ۔ ہک جھٹ تاں کول نبھائی ونڄ۔ واہ، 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 کیا بات ہے۔ نکھڑݨ توں روح پیا پھٹدا ہے۔ واہ، واہ۔ دل سڄݨ ٹکاݨے لئی۔ واہ، واہ، کیا ہی بات ہے سائیں، کیا ہی بات ہے سائیں۔ وسدے رہو سائیں۔ تے جینوں ویکھ کے بقا تے برار نبھیساں۔ واہ، واہ، سائیں، کیا ہی بات ہے، بہت خوب۔ ݙتی ڈھول نشانی کئی۔ واہ، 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 سائیں، واہ، واہ، کیا ہی بات ہے، سائیں۔ ہن دوسے وچ ساہ زندگی دے۔ واہ، واہ۔ میݙا سڄݨ سنبھال کے چئی۔ واہ، واہ، سائیں، کیا ہی بات ہے، سائیں، وسدے رہو۔ پٹݨ ڄموں ڳیاں واہ، واہ، سائیں، کیا ہی بات ہے۔ پٹݨ ڄموں ڳیاں، لوکاں دی ڳل بݨ ڳئی وے اساں۔ واہ، واہ، سائیں، کیا ہی بات ہے، بہت خوب سائیں، بہت خوب، بہت خوب سائیں۔ نہ میرا جان۔ واہ، واہ، سائیں، واہ۔ نا، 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 میرا جانا۔ واہ، سائیں، واہ۔ پرتیندے ہو۔ واہ واہ۔ اللہ واسطے سوچو، کیوں جڳ ہسیندے۔ واہ واہ واہ، کیا ہی بات ہے سر۔ جھݨکاں وی ݙیندے ہو، واہ واہ۔ مکھ چا پرتیندے ہو۔ اللہ واسطے سوچو، کیوں جڳ ہسیندے ہو۔ واہ واہ، واہ۔ اعتبار وی ݙیندے ہاں، واہ واہ۔ جیڑھا بندہ آہدے، اوہا ٹور اݨیندے ہاں۔ نا، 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 رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ نا، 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 رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ کردا بھلا کوݨ اے، ݙیندا سدا کوݨ اے، ذرا سوچ سہی ساحل تیݙے سوا کوݨ اے۔ کردا بھلا کوݨ اے، ݙیندا سدا کوݨ اے، ذرا سوچ سہی سانول تیݙے سوا کوݨ اے۔ واہ واہ۔ سر کوں جھکیندے ہاں، جیڑھا بندہ آکھے، اوہا ٹور اݨیندے ہاں۔ نا، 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 وے رانجھݨ نا، تیکوں چھڑیندے نا۔ آخری شعر، احتشام بھائی، تہاݙی نظر۔ اکھیاں ملاوے نا، واہ واہ۔ بکھ ترس وکھاوے نا۔ واہ۔ اکھیاں ملاوے نا، بکھ ترس وکھاوے نا، غلطی عمران ہووے، بے شک الاوے۔ واہ، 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 واہ۔ اعتبار وی ݙیندے ہاں، جیڑھا بندہ آہدے، اوہا ٹور اݨیندے ہاں۔ نا، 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 جانی نا، تیکوں چھڑیندے نا، تیکوں چھڑیندے نا، تیکوں چھڑیندے نا۔ جی، تساں ݙٹھے ٻہوں ہی چھوٹے ساݙے نال طبلہ نواز موجود ہن۔ انہاں ٻہوں ہی کمال پرفارمنس کیتی ہے تے انہاں دے نال شہزاد بھائی ہوݨیں وی کافی اچھی پرفارمنس کیتی ہے۔ تے شہزاد بھائی، ہݨ انٹرویو دے آخر تے تساں ساݙے ݙیکھݨ آلیاں کوں کیا پیغام ݙیوݨا چاہسو تے تساں زندگی کولوں ہک ایہو جیہاں سبق جیڑھا زندگی تہاکوں ݙتا ہووے، او ساݙے ݙیکھݨ آلیاں نال شیئر کریسو؟ بالکل، بالکل، تساں ٹھیک فرمایا کہ میں اپݨے ویورز کوں اور اپݨے فین کوں ہک میسج ݙیوݨا چاہساں کہ سب توں پہلے کوئی کہیں قسم کوئی کاروبار ہے یا کہیں قسم انہاں دا کوئی لین دین ہے، جی، جی۔ یا اڄ کل دوستی لنک چلدے پن، جی، جی، بالکل۔ ݙیہدے کھڑے ہیں۔ جی، جی، بالکل۔ تاں اوندے وچ میں ایہا ہک ریکویسٹ کریساں کہ کہیں دے اتے ہک اندھا اعتماد نہیں کرݨا چاہیدا۔ جی، جی، بالکل۔ اور اوں توں بعد اے تساں ݙیہدے وے کہ پنجے انگلیں برابر جیویں نہیں ہوندیاں۔ جی، تاں سائیں اظہر کلاچی صاحب نے لکھے، پنجے انگلیں برابر تاں نہیں۔ جی، جی۔ تاں پنجے انگلیں برابر نہیں ہوندا، ہر بندہ اعتماد دے قابل کائنی ہوندا۔ اور اپݨی تساں سیفٹی خود کریسو۔ جی، بالکل۔ اور اوں توں بعد جیڑھے ویور شامی ٹی وی تے ایں ٹائم اساکوں ݙیہدے پئن، انہاں دوستاں کوں میں ہک ریکویسٹ کریساں کہ چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن کوں دبیسو۔ اوں توں بعد سبسکرائب دے بعد ایندی لنک اپݨے دوستاں کوں شیئر کریسو اور شامی چینل دا بھرپور ساتھ ݙیوݨا ہے۔ شہزاد بھائی، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، تساں ساکوں اپݨے ٻہوں ہی قیمتی وقت وچوں کجھ ٹائم ݙتے۔ اساں تہاݙے نہایت ہی مشکور ہیں۔ انشاءاللہ العزیز ولا وی تہاݙے نال ملاقات تھیندی رہ ویسی۔ بالکل۔ جی دوستو، ساݙے نال موجود ہن شہزاد بھائی ہونی۔ انہاں دا کلام تے انہاں the interview تہاکوں کیویں لڳے، اے کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ تے کیمرہ مین عدنان کشف دے نال اپݨے ہوسٹ احتشام سعید کوں اجازت ݙیسو۔ ملدے ہیں ہک نویں تے دلچسپ ویڈیو دے نال۔ اللہ نگہبان۔